Ego hoim pyorko yem pyorko ata nemais ka pyorko kericha benemais to pyorkas ka ho mo thum da ke trand yaad na majid na asun yumi moli jo hem pyorko cha kya kari pyorko benemais aden cho tamanna ta arzu bas ye exam dembu pat karto ab ha zui paper ditan muata to bruda to obcheshe aden cho tamanna daban bas last safar yim bu dehli chakra lagait bas tolit karo to ab bas yum gona vait gasan timun sahal پت گژھن اعلان دپن پشائے وش دپن سکو ناڑس کیا جہنمس مز گژھ اکثر آواز کیا گژھ زین چیتی آواز گژھ فرشت آگ دی آواز کیا آواز دپک جمع ہو جاؤ سوری جہنمی گژھن اکس وادی کن جمع چھنا سو کھوڑ ہو سری جہنمی گژھن امیر غریب یم غریب وچھن نہ امیرن تت یم اومو پنے نی فالو یوج بنے میت کیا رول ماڈل یم غریب ونن تمن چھنا انٹرنیٹ اس پڑے رول ماڈل بنے میت بڑ بڑ گرو ہیرو ہیرائن اگر نہ اگر اسلام ملک تو ٹھیک اگر نہ تیل چھو پائی یم گرو وج بنے میں ٹھیک در گن ہن کل یم غریب دن تم کر دن ہا ہتا اس اس ون تو فالو کرن کیا اس تو کرن اس اس نہ تو فالوور تو ہی ون ور اپس نس روجو دور اس روت تو ہی ون ون نماز ون اس روس تم دبے کے شے بغارا اپس پٹ تم یا گارا اس یم فلم بنو تم اس گھر فلم وچو ما گھر تم سنک پھر پھر کیا دنک گھر آئی وا یہ ماہ کر ثبوت ہی پیش کرت دنک مگر تو اس نہ پے چھو تے مانو نہ اس نہ جانو کیا کنے کن کار یم دنک یم غریب دنک تو ای پک لانت تم دنک لانت وہ سو تو ہے لاگن پنو وہ ور کر کیا لاگن کر شیطان یا پر نہ جہنم اس مس اللہ تعالی سے حکم تے کہ اللہ تعالی پور احساس دیکھ نہ تو چھو بلنڈر یم دن یم وچھن شد دبن ہڑا ہڑا غریب تہ امیر کرے من مشور پوین کرن یم بار من کمپرومائز دبن ہو وین رٹھون کوس وین بن دوس سجا سمجھون کیا جب بڑا کتا آئے گا چھوٹے کتے آپس میں مل جائیں گے دبن او شیطان او ابلیس ہتا اس کرنا چوینی تبا اس مونخ نہ چپن سردار تلا آز بچاو سو دبیک تے کتے نادان چھو بس ہوا پانی یہ بس ہوا گھر پتہ چھ پھر پھر دب تہ مز وچھ سا بہ کنس یم دس مگر فاجرس اس نا شرنگن سو دس باو سیا وان شکل چھ مین یادی سو دس نا سمو شکل ہم سی تم صرف فاجرس دس مز ڈاکٹر درس شنگ لوگ شیو بلائی ہائی لوگ شیو وند یہ تو کھکا کھکا ایم سے دم نماز ہے دم کھاندر کری تو پڑھو کر أمس شيطان دبا لوغسيا بلاي ان هير شيت بسويت يا شي سو دبس غرا اوسوا يم دبس نا شكل شو مين يا اتا اسونا بوزمت قران اسم سلكت شيطان جو فخرج منها فانك رجيم بوسس گوم دربسين دربار بس دور تو اسونا پڑموتي اناس پڑموتي اس تل کیا گو اش از لائٹلي نيون اش از اسن هيد بون ات توي کو آن نبي آوي اتم سن مون ونا اسے دمن چھ اپوز ان مولویا ون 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 کتل اسے دمن چھ دل میت نہ پور ٹکور کرے نہ شیطان شیطان تے پیار ہے یاد مولوین ہز عظمت مگر یمن نہ امیتے تل کیا اے گو ہن پھر کو گیم پھر کو ہتا نماز کیا پھر کو کری چھ بے نماز تو پھر کس کیا ہو مو تھم دا کہ ٹرانڈ یاد نہ مسجد نہ اسن یونی مولوی چھ ہم پھر کو چھ کیا کری پھر کو بے نماز نماز پڑھ پھکی والے چھ کیا کری پھر کو شرائب چھ کیا کری پھرک چون پھرکا شراب تسند شراب تر سیدا مسجد یہ گاری بھی تے حمام اس پر زنگ پر زنگا بلا ورا بچے ہو پھرکا سوت بنے مش یہ رات دا سارن پھکی بچے کا پھرکا سوت ہتا گوری مسجد پھرکا لوکا بلائی چلوکا جماعتن بلائی چلوکا علماءن بلائی چلوکا مدرسن بلائی یا سن بنے مش گاری کمٹ لکھن شیطان دبی یم علم ونو نو ہے ونو کتل کے اس نے بھروسہ کر
Dəbəqədi, yəhəni asma, buğuzumuz məhbəkçə lanət. A, buğuzun yaşıyoruz, buğuzumuz. A, təlikə qovu. Işıcı da bıncı bacı ayak. Dəbək, bacıs bağını taba, gəçüz. Nəyir bu, yumunu yuvayın bu, bas çaylı şeytan. Vən dəbək, vən gək qara, vən gək qara. Bas qaçan camı. Yəmək ki, lakırt qata cəhənnəm ısmaz. Allah Teala deyir nəcət. Əgər qatavanna künye aynı qat kutusmaz triyan duhan. Satan duhan. Demiş ki, basın su boru cəhənnəm. Çə? Allah Teala deyir nəcət. Əgər qanşı qayrıkən hün mülaqat dəhən duhan çatav, yüşü boru cəhənnəm. Çə? Bu şüz dəbən tədkə əş. Oh, rob deyir nəcət. Bey dazın, benim muatay. Ha? Pata ben vayın kəh kəraw. Panvay kərin maşvar. Dəbən vayın vayımız, yüzü pirişti çına boru. Kat, cəhənnəm sardar. Vəli təmsin iş qaçı. Bas layırın cəhənnəm. Dəbən imal ləgən sədiyə paqnas təmiz təyin. Cəhənnəm əsməz ləgən? Sədiyə ha, sədiyə. Bas vaytın tuvar. Dəbən əs, hey malik. Nəbi Akram sallallahu əleyhi və səlləm fərmo ki, yəmdən avaz su bozunu ki, təşə bay kütəs qalız deyəkmə cavabı. Yəcə dünyas totayın bozunu, bas surajit kət qara. Yəl dünyəç umri maqli. Pat deyək nazar dəbək, kəhə qovu? Akkuy cümlə. Təyə kəh şuvar tülən? Kəhə avaz çüməyə yəvən, kəhə? Qar çə? Nəbnəs? Azab kirtə o kam. Dəbək, yəyəcə ibtida, vəyin bəydi. Kya? Azab tə qutayı cəhənnəm əsməz. Muslim və gəyər əsməz hədiyəs. Nəbi Akram sallallahu aleyhi və səlləmə fərmo, cəhənnəm əsməz yə əkiz cəmaatə səhəri qot kam azab dən qutayız. Fərmoq, Allah Teala ləyək nəru bút. Kya ləyək? Dəmaq vəş pəqlo yəyət nətən pət. Yəmən əgər vəyinəm təy qutay azab, dəbək əşçü səhəri qot zəyədi. Nəbi zəbərmə yəmən əş məmuli. Kəs? Sorry, dəmaq vəş pəqlo yəyət. Tuhai maşı bai cüsüm kuta bodaş, mishkata sunuş. Hazret Rasulü Akram sallallahu aleyhi ve sellem fərmo, cehennemesi vücud bardağın, cüsüm bardağın kuta az. Fərmo, ekiz cehennemesi aş, tüyüd cüsüm bod, kanı peşpet Pakistan'a sathat veri safar. Kuta. Allah Teala diyor nacat. Dəbiləs, hey malik, azab kam. Dəbək, bas boyun hür zədi. Kəh hür? Dəbləs, əşə muat. Muat hüdəttir, rəbəs əşəm tə muat. Məkər, muat çünə əkilə qəmət. Yə ləytə hə qanətil qadiyyə. Təd kəti dəymələr muat. Səcə əkilə qəmət. Fəyəqulul kafiru yə ləytəni kuntu turabə. Rəcə məhşərəs məzəl cəhənnəmə jalqı yoti hanı kəfrən zəlin təmin sər krak nirət. Əgər məcəyi bən hə uvar qaçavnə, yəl vəyin tuvar vəşən də tədkü səhşər əyəş. Allah Teala deyən nəcət, dəbnək, hətta muat kiyot. Əmi çox hədiyəs pəkəs, mi çox buxayrəs məzdə. Yəl cəntik əşən cəntəs, qot. Təmən rəcə qam ək. Kya qam? Yəl təm uçan hur tət, hə? Allah Akbar. Yel dad nahir uçan, yel tim maash nahir uçan, yel tim aybi hayat uçan, hoji kausar ch nahir uçan, patel nabi sobun chehra asan tim uçan, ha? Bitkan tat mo chu ho. Ash khul ke diedar, jumadash elan gasan jantiya tayar uz waza ha parwardigar parda warai diedar. Allah Akbar. Jantiya roz khuwa pak debin. Ugan kas no muwat yun ki, kya? Jahannami asan mangan sirf kya? Başal cehennemi doğaya yaşar mıgır muat, cehennemi yaşar mıgır muat geçti yun. Allah Ta'ala soğaz ekiz piriştas. Cehennemiz de cehennemiz dermiyan. Kod? Temiz diyak canvar suyut. Muayinde de kat şakal. Yi pirişti en temiz. Cehennemiz de cehennemiz dermiyan. Patker ilan. Dabek, ho cehennemi o. Kehaz. Söyledim. Nazır tüken ne? Pat geç ilan. Ho cehennemi o. Kehaz. Dəbnək, yə prəzun oğlu. Nəhəz, dəbnək, yüşü muat. Malukul muat nə? Muat, qus. Dəbnək, cəntiyə təyikə məngən, hata az əzgəşdə muat yun ki. Cəhənnəmiyə təyikə məngən, hata az əzgəşdə muat. Dəbnək, qəyriq şahi, azi muatəs muat. Kəyi? Empatiyimiz qaç qarın. Cəntəs tə cəhənnəməz dərmiyən. Padqəs elan. Cəntiyə, tə
تۄہہِ اوسوٕ غم موتُک موت کا موت آ گٔیی تُہۍ چھُو ابدن ابدا کٔرِو ٲش جنتی گژھن خۄش کیٛاہ گژھن علمایہِ کِرامو لیوٚکھمُت تیوٗت گژھن خۄش تیوٗت گژھن خۄش دَپان تِم مَرِہن خوشی سۭتۍ کُنہِ ساتہٕ چھُنہ خۄش گژھان گژھان سُہ گنٛڈ گژھان اگر نہٕ جلدی کَنٹرول کَرہون تہٕ یہِ چھُ پَتہٕ دۄیہِ دۄہہِ تعزیتَس گژھُن چھا جنتی تُلن وۄٹھٕ یِم گژھن خۄش یِمن گژھن مِلہٕ تیوٗت گژھن خۄش دَپان یِمن یی ہا موت خوشی سۭتۍ کیاہ یی ہیٚکھ اگر نہٕ موتَس کیاہ آسہِ آمُت بس جہنمی ییٚلہِ وٕچھن نہ موت مۄکلیو تِمن پھٕٹ کَمبر کیاہ پھٕٹکھ نہ حظ یُس ییٚتھن آسہِ تٔمِس کیازِ باسہِ پَتہٕ لۄکُٹ نار کیٚنٛہہ تٔمِس چھنہ پَیی مطلب نہ حظ ختمٕے چھنہٕ گژھن واجیٚنۍ زندگی اللہ تعالیٰ دِن نجات یِم حظ چھُ ترٛٮ۪ن مِنٹن تھاوو کٲنٛسہِ اَتھٕ تُنٛدرَس منٛز پَتہٕ ترٛاوہون یَلہٕ کٲنٛسہِ دَپو وَل تَتھ ہیٖٹر لاگہوے سَترَس کُن دۄن مِنٹن کٲنٛسہِ اَستغفِر اللہ کٲنٛسہِ دَپو وَل شیٖکھ ٹھُکہوس میٚکھ ٹھاسہوس ریٚتۍ دۄیہِ ریٚتۍ ژورِ ریٚتۍ پاورَس لوٚگ نٔر ژٔٹٕس بَچہِ مطلب نارٕ کھۄڈَس چھُ ترٛاوُن یِتھٕے کٲٹھۍ پَتہٕ چھُ پٮ۪ٹھ ٹھانٛڈ دیُن وۄنۍ چھُ نیرنُے نہ چھُ موت نہ تُہۍ کٔرِو تصوُر مےٚ چھُ باسان جوانن پَزِ شۄنٛگنہٕ وِزِ پانٛژن مِنٹن سونٛچُن جہنم تۄہہِ کیاہ باسان ہاں مےٚ باسان ییٚمہِ ساتہٕ جوانس خیال وۄتھِ آز چھَم بہٕ شراب مےٚ باسان أمِس پَزِ سونٛچُن جہنم مےٚ باسان ییٚمہِ ساتہٕ جوانس خیال یی پھُکی سارکھ کِنہٕ نہٕ أمِس پَزِ سونٛچُن مےٚ باسان ییٚمہِ ساتہٕ بدکٲری ہُنٛد خیال یی جوانس غلط فون کرنُک خیال یی غلط مسیج سۭتۍ ستاوُن کٲنٛسہِ مےٚ باسان گۄڈٕ گژھِ سونٛچُن خبر پگاہ مہ گژھِ جہنمس ٹھانٛڈ بنٛد بہٕ مہ دَزٕ أنٛدرٕ کِنۍ اللہ تعالیٰ دِن نجات موت یی کٲنٛسہِ تہٕ اَڑٮ۪ن چھُنہٕ توبُک وقت تہِ میلان پتہٕ کینٛہہ ما آے افسوس کۭتیاہ تمنا چھِ کۭتیاہ آرزوٗ چھِ اَڑٮ۪ن چھُ تمنا تہٕ آرزوٗ بس یہِ ایٚگزام دِمہٕ بہٕ پتہٕ کر توبہٕ ہاں زٕے پیپر دِتِن موت آو توبہٕ روٗدا توبہٕ چے شے اَڑٮ۪ن چھُ تمنا دَپان بس یہِ لاسٹ سفر یِمہٕ بہٕ دہلی چکرا لگٲیِتھ تہٕ بس تورِتھ کرو توبہٕ بس یِم گۄناہ وَتہِ گژھن تِمن ہُنٛد سہل پتہٕ گژھن اعلان دَپان پٔژھۍ آیہِ ؤسِتھ دَپان سُہ گوٚو نارس کیاہ دَپان تورٕ کھولُکھ نہٕ کِہینۍ نہ کھوٚت سوموٗ نہ کھٔژ سوٲرۍ کانٛہہ نہ کھوٚت ڈرایور تِمنٕے منٛز اوس اکھ نفر ییٚمِس اِرادٕ اوس بہٕ یِمہٕ اورٕ پتہٕ کر توبہٕ کۭتیاہ جوان چھِ تِم اللہ تعالیٰ دِن نجات یِم بدکٲری پٮ۪ٹھ یِوان غسل تہِ چھُکھ آسان کرنٕے بدکٲری کٔرِتھ ٲے وَتہِ گوٚو ایٚکسِڈنٛٹ اللہ تعالیٰ دِن نجات اللہ تعالیٰ دِن نجات اپٲری گُزرے بہٕ چھُس دَپان جوانو جِگر گوشا بَلاے لَگے ییٚمہِ ساتہٕ تہِ کالچَن شۄنٛگیٚکھ اَتہِ پانٛژن مِنٹن ٲسۍ سونٛچان نہ بہٕ زَن موٗدُس کیاہ مطلب اچانک تُلن قبرِ منٛز تھوٚد بہٕ نٮ۪مازَے نہٕ کُنہِ روزدہ روٗدمُت تِتہِ نہٕ کُنے غلط تعلُقات ٲسی دَہو ؤریو پٮ۪ٹھ مطلب یہِ کیاہ جواب دِیہِ اللہ تعالیٰ ہَس استغفر اللہ پتہٕ ییٚلہِ رسوٗلِ کریٖم صلی اللہ علیہ وسلمس تہِ روزِ معاشرس منٛز پوٗچھ تاچھ لَگہِ بہٕ چھُس دَپان یہِ کُس بُہ دِ رسوٗلِ کریٖمَس تُہۍ چھُوا یژھان سانیو عملو سۭتۍ سانیو کِردارو سۭتۍ گژھِ نبی سُنٛد چہرٕ بۄن کُن وَسُن آ بَلاے لَگو اللہ تعالیٰ ہن چھِ مُختصر زندگی دِژمٕژ مےٚ چھُ باسان ناقدری پَزِ نہٕ کَرٕنۍ کیٚنٛہہ تۄہہِ کیاہ باسان